دروت دراہی کلیں راج، مرشی بلوچی درونت ءَ ما شمارا لبزانکی چیدگانی بارہ ءَ سرپدی دئیں کہ لبزانکی چیدگ چیا گوشنت۔ بزاں اے ٹک ءُ نشان اَنت، اشاں لبزانکی چیدگ گوشنت۔ نبشتہ ءِ وخت ءَ گالرد ءِ ہلاسی ءَ ءُ گالردانی نیام ءَ اے وتی راستیں جاہ ءَ کارمرز بنت۔ ما ستر بلاہیں ڈاکٹر بئیں، انجینئر بئیں، وانندہ بئیں، داں وختے کہ اے لبزانکی چیدگانی راستیں جاہ ءَ کارمرز مہ کنیں، ایشانی بابت ءَ سرپد مہ بئیں، بزاں گڑا مارا ہچ سرپدی نیست۔ ایشی ءَ ہوار ما شمارا گالسنج ءِ بابت ءَ سرپدی دئیں۔ نبشتہ چی ءُ نبشتہ ءِ چکتر کارچ اَنت، بزاں چکتر پروسس اَنت، ایشی بابت ءَ ہم سرپدی دئیں۔ اے اولی پہ سوال ءِ واسطہ کارمرز بیت، بزاں اگاں تو جستے کنئے، پہ جست ءِ واسطہ کارمرز بیت۔ ایشی ءَ جستی چیدگ گوشنت۔ انچوش کہ وتی زبان ءِ وانگ ءَ چے کنگی اِنت، وتی زبان ءِ وانگ ءَ چے کنگی اِنت، بزاں تو جستے کنگ ءَ ئے گڑا اے جستی چیدگ کارمرز بیت۔ اگاں ایشی ءَ کارمرز مہ کنئے گڑا گالرد ہراب بیت، بے لبزانکی دابے دنت۔ اگاں ایشی ءِ جاہ ءَ تہ اے ہلاسی چیدگ ءَ کارمرز کنئے پدا ہم رد اِنت، گڑا ایشی ءِ ہلاسی ءَ، گالرد ءِ ہلاسی ءَ اے جست ءِ چیدگ کارمرز بیت۔ نی اے دوئیں چیدگاں دلگوش کنیں۔ اے اولی جدائی ءِ چیدگیں، بزاں چہ دو یا چہ دو ءَ گیشیں چیزانی جدا کنگ ءَ کارمرز بیت۔ ءُ اے ہلاسی ءِ چیدگ بزاں فل سٹاپ۔ انچوش کہ اے سوال اِنت، وتی زبان ءِ وانگ ءَ چے کنگی اِنت؟ اے سوال ءِ ادا جست ءِ چیدگ اِنت۔ گڑا مارا توکل کنان ءَ بلوچی دروانت، یکے دروانت، بن رابند، راجدوستی نبشتانک ءُ کسہ وانگی اَنت۔ بزاں یک دروانت، دو بن رابند بزاں گرامر، سیمی راجدوستی نبشتانک ءُ چیارمی کسہ۔ بزاں اے چیزانی جدا کنگ ءِ واسطہ کارمرز بیت ءُ گڈی ءَ ءُ کارمرز بیت۔ اے گالرد ہلاس بیت گڑا اے چیدگ کارمرز بیت۔ اگاں ایشی کارمرز مہ کنئے گڑا گالرد وتی بن رابندی حساب ءَ رد اِنت۔ اے ہلاسی چیدگ ءَ کارمرز بیت۔ اے چیدگ پہ لبزے ءِ مانا نبیسگ ءَ ءُ مانا ءِ ظاہر کنگ ءَ کارمرز بیت۔ گالرد ءِ وانگ ءِ تہا اے، ایشی تہا ہما ہر زبانے بیت، تریں عربی ءِ بیت، تریں انگلش ءِ بیت، ہندی ءِ بیت، اے وانگی نہ اِنت۔ انچوش کہ اے گالرد ءَ ما اے دابا وانیں۔ من اے تامر ءَ چاران ءُ پدا دیما ہم روان کنانی۔ بزاں اے رنگ ءَ نبیسگی اِنت۔ اے رنگ ءَ وانگی اِنت۔ اگاں تو لوٹئے کہ تئی وانوک یا اے دگہ زبان ءِ مردم اے تامر ءِ لبز ءَ سرپد نہ اَنت، گڑا ایشی ءِ معنا دئیگ ءِ واسطہ ایشی ءَ کارمرز کنئے، ایشی تہا گڑا انگریزی یا آئی جند زبان ءِ گال ءَ نبیسئے۔ بلے وانگ ءِ تہا لازم نہ اِنت کہ ما ایشی ءَ وانیں۔ من اے تامر ءَ چاراں ءُ پدا دیما ہم روان کنانی یا دیما ہم روانے کناں۔ بزاں کہ وانگ ءِ وخت ءَ اے انگریزی ءِ بنت یا دگہ زبانے ءِ لبز بنت، اے وانگی نہ اَنت، اے تہنا پہ سرپدی ءَ نبشتہ اَنت۔ اے گالرد ءَ کمے دلگوش کنیں۔ ما جنگل ءَ شت، پیل، روباہ، پشی ءُ کچک ءِ وڑیں رستر ءُ ساہدار دیتگ اَنت۔ بزاں اے رنگ ءَ وانگی اِنت۔ لازم نہ کہ تو ایشی ءِ تہا دری زبان ءِ یا وتی جند ءِ زبان ءِ کچک بزاں بینگ، روباہ، فاکس، ایشاں تو وانئے۔ اے وانگی نہ اَنت۔ اے تہنا پہ سرپدی ءَ نبشتہ آیاں کہ وانوک سرپد بہ بیت کہ اے لبز ءِ مانا چے اِنت۔ اے لبز ءِ مانا چے اِنت۔ بلے وانگی نہ اَنت۔ اے پہ حیرانی ءَ، پہ ہبکہی ءَ کارمرز بیت، پہ شاباشی ءَ کارمرز بیت۔ ایشی ءَ انگریزی ءَ ایکسکلیمیشن مارک گوشنت۔ انچوش کہ تو و دلیرے ئے، تو و دلیرے ئے، بزاں آپ تو بہادر ہو، اے وا ماں ہندی ءَ تو اِنت۔ بلوچی وا آسان اِنت، بلوچی تو آسان ئے، بزاں وا وا ہمے رنگ ءَ۔ اے پہ گوشتگیں ٹوکاں ہما دابا نبشتہ بکن کہ ہما دیمی مردمے چہ دپا در بیاینت۔ بزاں کہ استادا منا گوشت، منا گوشت۔ استادا منا گوشت، نودربر چہ درونتانی وانگا دربرنت، چہ درونتانی وانگا ہیل کننت۔ بزاں ہمے رنگا۔ استاد ءَ منا گوشت، سرپدی چہ وانگ ءُ دلگوش کنگ ءَ رسیت۔ اے اسٹائل ءَ ہم کارمرز بیت، انچوش کہ اگاں شما درونتاں وان ات ءُ پدا وانینگ ءِ جہد کن ات، گڑا وت زبر بیت۔ بزاں اے گوشتگیں ٹوک انت، چہ دپا درکپتگیں لبز انت، گال انت، کیا گوشتگ انت؟ جیند ءَ گوشتگ انت۔ اے رنگا ہم، اے اسٹائل ءَ ہم اے کارمرز بیت۔ ایشی ءَ گوشنت گوشتینی چیدگ۔ اے نشان پہ گپ ءُ رپ ءَ کارمرز بیت۔ کتابانی تہا، کسہانی تہا بازیں جاہا ما دیستگ۔ ہانی، من گوں وتی دزگواراں، ادا اوشت ءِ نشان کئیت، من گوں وتی دزگواراں دزگٹاں۔ دزگٹ بزاں بیزی، بیزی آں۔ من گوں وتی دزگواراں بیزی آں۔ لازم نہ کہ ایشی ءَ ما وانیں، ایشی ءِ وانگ ءِ ضرورت نیست انت۔ اے تہنا پہ سرپدی ءَ نبشتہ انت کہ دزگوار ءِ مانا چے انت، اگاں کسے سرپد مہ بیت۔ برات، شر انت بانک، بزاں ہمے رنگا۔ گالسنج بزاں کہ لبزاں را، گالاں را یک نبشتہی دروشمے دئیگی انت، یک گرامیٹیکل فارمے دئیگی انت۔ بزاں کہ ہما گپ ءُ توار گالواری حسابا لبز بیاینت، نبشتہ حسابا مارا آرگی ات۔ انچوش کہ من لوگا شتاں، چارت چک نادراہ انت۔ اے گالرد پہ گالواری راست انت، بلے ایشیا تو یک گرامر ءِ فارمے دے، بنرہبندی دروشمے دے، نبشتانکے تہا بیارے، نبشتہ تہا بیارے، گڑا اے رنگا بیت۔ من لوگا شت ءُ چارت کہ چک نادراہ انت۔ بزاں اے رنگا بیت۔ ایشیا اے آ نیت، اے دوئیں گالرد ہوار کنگی انت۔ ہما کہ ایشی ءَ را اے او کارمرز بیت، اوکے۔ بزاں اے گالسنج انت۔ گالرد ءَ ہچیں دابے جوڑ بکن کہ وانوک آرام بیت، آ سرپد بیت کہ اے نبشتہ کار، اے کتاب چاپ کنوک یک وانندہ مردمے۔ چہ ایشی ءَ ہوار ما شما یک تی سرپدی ہم دئیں۔ ایشی ءَ ہوار مارا وتی نبشتانکانی تہا، وتی کسہانی تہا کنجکشن ہم کارمرز کنگی انت، انچوش کہ بلوچی البتیں، بلیں، چونا، گندئے، پمیشکا، چونئیگا۔ بزاں اے رنگیں انگلش ءَ ہم است انت، انچوش کہ ہاو ایور ایں، مور ایور ایں، ایڈیشنلی ایں۔ بزاں اے رنگیں بلوچی ءَ ہم است انت، باید انت ما اشاں کارمرز کنیں، راستیں جاہ کارمرز کنیں، پیسر سرپد بیں کہ اشانی مانا چی انت، کجام جاہ کارمرز بنت۔ نی ما سرپدی دئیں نبشتہ چی، نبشتہ ءِ چکتر کار چی انت، اے بابت ءَ لازم زانگ لوٹیت۔ اگاں ما نبشتہ کار بوگ لوٹیں، اگاں ما لوٹیں کہ ما شریں نبشتہ کار بئیں، آزمانک کار بئیں، گڑا اے چیز مارا زانگ لوٹیت کہ نبشتہ ءِ چکتر کار چی انت۔ کلوہے، پیغامے، چیزے نبشتہ کنئے، آئی ءَ نبشتہ گوشنت ءُ نبشتہ ءِ سئے کار چی انت۔ بزاں لازمیں کار چی انت۔ اول تو جیڑئے، تو ہیال کنئے، سوچئے، من پرچا نبیسگایاں، پہ کئی واسطہ نبیسگایاں، مئے وانوک چونین انت، گنوک انت، سار انت، جیڑہ چے انت، ءُ من چون وتی وانوک سرپد کنگی انت، آئی ءَ باوری دئیگی انت۔ How to make the reader convince why I am writing, what are the objective of the writing, whether it's a email, article, magazine, book. پرچا؟ ایشی پائدگ چے انت؟ بزاں اے واسطہ پیسر وت جیڑگی انت۔ دومی، تو نبشتہ کنئے۔ وہدے کہ تو وتی نبشتہ ہلاس کنئے، پدا وتی نبشتگینا وت چمشانکے دئے۔ اگاں تو چیزے بیہال بیتگئے، شمشتگئے، آئی ءَ ہوار کنئے۔ اگاں تو نبیسے وہدا زہرے تہا اتئے، تو زہرا چیزے ردیں چیزے نبشتگ، آئی ءَ تو کشئے۔ اگاں پدا چیزے بیتگ، آئی ءَ ہوار کنئے، بزاں ریوائز یا ایڈیٹنگ۔ اے گڈی نبشتہ ءِ مستریں بار انت۔ داں وہدے کہ تو نبشتہ ءِ گڈی بہرا کاریچا دلگوش نہ کن ئے، اے کارا سرجم نہ کن ئے، بزاں تو نبشتہ کارے نہ ئے۔ final and most last is the most important part of writing. بزاں اشی ءِ سئے کارچ انت۔ یکے نبشتہ ءِ یکیں فلو ءَ نیت، we should not continue with the same flow to write. بزاں یک فلو ءَ نیاگی ایں۔ مار نبشتہ ءِ تہا پیراگراف آرگی انت۔ پنچ، شش، ہپت، ہشت گالرد نبشتہ کن، پدا جالا بیا، پدا نبشتہ کن۔ ہپت، ہشت، پنچ، شش نبشتہ کن و پدا جالا بیا۔ بزاں مارا پیراگراف بزاں بارگ اڈ دئیگی انت، سنج دئیگی انت۔ منت واراں، سلامت بات ایت۔ اے درونتی تامر ءَ دیما ہم روان کن ایت کہ راج ءَ سرپدی بہ رسیت۔ شلا زبان دوست بات ایت، راج دوست بات ایت، راجی زبان دیمروئی کنات۔ سلامت بات ایت۔